बाबा रहम नजर करना, बच्चों का पालन करना। दास गनु कहे अब क्या बोलूं, थक गई मेरी रसना। दास गनु कहे अब क्या बोलूं, थक गई मेरी रसना। बाबा रहम नजर करना, बच्चों का पालन करना। बाबा रहम नजर करना, बच्चों का पालन करना। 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 बोलो साईनाथ महाराज की जय। प्रभु जे चरणनि में अचो, हृदय सां मिली करे पुकार कयूं साध संगत जी। हे दातार, सर्व मिठड़ी साध संगत हाज़िरी लॻाई आहे तव्हांजे दर ते। तव्हांजो सत्संग, तव्हांजा वचन हृदय में वसनि, कृपा कयो। सर्व साध संगत जो तन मन निरोग रहे, लोक परलोक सहेलो थिए, प्रेम भक्ति सुख शांति समृद्धि जो वास रहे। दातार, भक्ति वधंदी वञे, ॿारनि जी दीर्घ आयु से सेवा सुमत विद्या दान, वॾनि जी पंहिंजी हलंदी हलायो, मोहताजी न ॾेखारियो, पंहिंजो नाम बख़्शो। दातार, जंहिंजे मन में जेकी पवित्र भावना सा पूरण कयो। बिरथी कदे न होवई जनखी अरदास, नानक जोर गोविंद का पूरन गुण तास। सभ जी अरदास दातार, कृपा कयो। सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामयाः, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कश्चित् दुख भाग भवेत्। ॐ त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च सखा त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव। सर्वशक्ति महामाया, दिव्य ज्ञान स्वरूपिणी, नवदुर्गे जगन मातर, नमामि मुहुर्मुहुः। सर्वमंगल मांगल्ये, शिवे सर्वार्थ साधिके, शरण्ये त्र्यंबके गौरी, नारायणी नमोऽस्तु। ॐ नमश्चंडकाय नमः। ॐ जयन्ती मंगला काली, भद्रकाली कपालिनी, दुर्गा क्षमा शिवा धात्री, स्वाहा स्वधा नमोस्तुते। ॐ भूर्भुवः स्वः, तत्सवितुर्वरेण्यं, भर्गो देवस्य धीमहि, धियो यो नः प्रचोदयात्। ॐ शांति शांति शांति। बोलो श्री जगदम्बे मैया की जय। शेरा वाली माता तेरी सदा ही जय हो, सदा ही जय हो। मेहरा वाली माता तेरी सदा जय हो। बोल साची दरबार की जय। दामोदर, दामोदर, दीन दयाल, दीन दयाल, दुख भंजन, दुख भंजन, पूरन कृपा, पूरन कृपा। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो नारायणाय। ॐ नारायण। ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायण। जय श्री। ڪرشن. جي شري ڪرشن. اوم گوپي جن ولڀ چرڻا. اوم گوپي جن ولڀ چرڻا. شرڻم پرپدي. شرڻم پرپدي. اوم گوپي جن ولڀ چرڻا. اوم گوپي جن ولڀ چرڻا. شرڻم پرپدي. شرڻم پرپدي. هري اوم. هري اوم. شري ڪرشن شرڻم مم. شري ڪرشن شرڻم مم. شري ڪرشن شرڻم مم. شري ڪرشن شرڻم مم. اوم گم گڻپتي نمः. اوم گم گڻپتي. اوم گم گڻپتي نمः. اوم گم گڻپتي نمः. اوم شري سائين دکناشاي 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 نمः. ستنام سري هر واهگرو. ستنام شري هر واهگرو. ستنام سري هر واهگرو. ستنام شري هر. Shri Chand Sahib. ڌن ڌن بابا شري چند صاحب. ڌن ڌن بابا شري چند صاحب. ڌن ڌن بابا شري چند صاحب. جي جي امبي. جي جي امبي. جي جي امبي. جي جي امبي. جي جي شري هنومان. جي جي شري هنومان. جي جي شري هنومان. جي جي شري هنومان. شري رام جي رام جي جي رام. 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 جي جي تلسي ماتا. جي جي تلسي ماتا. جي جي گئو ماتا. جي جي گئو ماتا. جي جي ڌرتي ماتا. جي جي ڌرتي ماتا. اوم نمه شواي. اوم نمه شواي. اوم نمه شواي. اوم نمه شواي. اوم تريمبڪم يجامهي. اوم تريمبڪم يجامهي. سگنڌم پشٽيورڌنم. سگنڌم پشٽيورڌنم. اروارڪمو بنڌنا. اروارڪمو بنڌنا. مرتيورمڪشيمامرتا. مرتيورمڪشيمامرتا. هري اوم. هري اوم. هري شرڻم. هري شرڻم. هري شرڻم. هري شرڻم. هري اوم تتست. هري اوم تتست. هري اوم تتست. هري اوم تتست. هري ڪرشن هري ڪرشن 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 هري هري. هري رام هري رام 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 هري هري. هري ڪرشن هري ڪرشن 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 هري هري. هري رام هري رام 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 هري هري. جي جي شري راڌي جي جي شري راڌي جي جي شري راڌي. بولو ورنداون بهاري لال ڪي. شام سندر ڀڳوان ڪي جي. جگت گرو شري چندر ڀڳوان ڪي جي. سرو شري گڻيش گيتا گنگا گئو گايتري گرديو گيارس گووند سرو سنت ڀڪت مهاتمائون پوتر اسٿانو سرو تيرٿون ماتا پتا گروجن سرسوتي ماتا تلسي ماتا وسنڌرا ماتا جگدمبي ماتا گوري شنڪر ڀڳوان شري سيتارام هنومان سائيناٿ مهاراج ڀڪت اور ڀڳوان ڪي جي. جي جي شري راڌي نمه پاروتي پتي هر هر مهاديو. هر هر مهاديو. هر هر. مهاديو. آيو لال سڀئي تاڙيون وڄائي جهولي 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 جهوليلال. سرو سات سنگت جي ارداس شري ڪلياڻ داس پرڀوء جي نام سمرن ساڻ ڪري رهن داتار سڀن تي اپار ڪرپا ٿئي ديا ٿئي تان جو پريم ڀڳتي پراپت ٿئي. جي شري ڪرشن. اوم شري راڌا شري راڌيڪا ڪرشن سنيوتا. ورنداونيشوري. مدن موهني. اوم ڪرشناء واسوديواء. هري پرماتمني. پرڻت ڪليش ناشاء. گوونداء نمو نمه. اوم نام سنڪيرتنم يسي. سرو پاپ پرڻاشنم. پرڻامو دک شمن. تم نمامي هرم پرم. هري اوم. هري اوم. سرو ڌرمان پريتيجي. ماميڪم شرڻم رج. اهم توا سرو پاپيڀيو. موڪششامي ما شچ. ڀڳت ڀڳتي ڀڳونت گرو. چتر نام بپو ان ايڪ. ڪي پد وندن ڪي. ناشي وگهن انيڪ. ونشي وڀوشت ڪرا. نونير داڀا. پيتامبرا درون. بمب فلاڌروष्ठात्. پورڻيندو سندر مکادروند نيترات. ڪرشنات پرم ڪمپي تتوم نه جاني. بولو ورنداون بهاري لال ڪي جي. اڄ پرساد سيوا ڪئي آ ساڌ سنگت جي جڳملاني پريوار جن جي يشودا ٻائي جڳملاني جن جي پڃ تٿيء ۾ پرڀو ڪرپا ڪن داسيء کي ويڪنٺ واس ڏين سرو پريوار ۾ ويراڳ ڀڳتيء جو دان ۽ اسان جا ڪوربا جي پياري ساڌ سنگت دليپ ڪمار شام لال پرڀوء جي داس سترام داس جن جو هي پريوار سدا کون بابا وڏي بابا جن کون سدا جڙيل آهن درٻار صاحب سان. پرڀوء جي اپار ڪرپا ٿئي ڦلواري سدا وڌندي وسندي رهي پرڀوء جي ڀڳتي ملندي رهي. هري رام. اڄ تاني هندوجا جو به جنم دن آ پرڀوء جي آشيرواد ملي داتار ڪرپا ٿئي سدا ديرگهايو سيوا سمت ڀڳتيء جو دان ملي. هري ڪرشن. هري ڪرشن. ها ڀائي سنگت جي فرمائش اٿو گر نانڪ تنهنجي در تان ويو سوالي نهلا مون. ساوا هڪڙا ٿيا سڪ وارا، پائن ٻچڙا گهرج وارا. ساوا هڪڙا ٿيا سڪ وارا، پائن پٽڙا گهرج وارا. ڏنو سڀ ڪجهه تو ئي پيارا. ڏنو سڀ ڪجهه تو ئي پيارا. تنهنجي مهما نرالي آ. تنهنجي مهما نرالي آ. او مٺا نانڪ. او پيارا نانڪ. تنهنجي در تان ويو سوالي نه خالي آ. گرو نانڪ تنهنجي در تان ويو سوالي نه خالي آ. هري بول. مٺا نانڪ تنهنجي در تان ويو سوالي نه خالي آ. مٽائي مرج ويا ڪي، ڪٽائي ڪرج ويا ڪي. مٽائي مرج ويا ڪي، ڪٽائي ڪرج ويا ڪي. آها گهٽائي گهرج ويا ڪي. گهٽائي گهرج ويا ڪي. تنهنجي دربار عالي آ. تنهنجي دربار عالي آ. او مٺا نانڪ. او پيارا نانڪ. تنهنجي در تان ويو سوالي خالي آ. گرو نانڪ تنهنجي در تان ويو سوالي خالي آ. سڀئي. راڌي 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 رام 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 راڌي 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 बोलो राधावर कृष्ण कृष्ण चंद्र चंद्र की की जय। बोल गुरु नानक देव देव की की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव। गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपाल। हिकिड़ी फरमाइश आई आहे, उहो कहिड़ो भॼन आहे जेको राधा रानी जो भॼन गौरव कृष्ण शास्त्री जेको ॻायो आहे। नओं न नओं भॼन कहिड़ो तूं ॻाईंदो आहे न? संगत जी फरमाइश चओ राधा रानी। हा, सुन राधिका दुलारी। ईंदो आहे? तुंहिंजो गलो ख़राबु आहे आरतीअ में, पोइ संगत हिन महिल हुजे त उहो आरतीअ में अचे वरी वीचारी। शाम हाई पिच आहे साध संगत जी, पिच ॾाढी हाई अथसि, हिते बालिंग न थी सघंदी। चए थो, चओ हरे राम हरे कृष्ण। शाम जो श्रवण कजो भाई। हिकिड़ी सिंधी समाज में अम्मा थी। असां सिंधी ॾाढा सियाणा आहियूं। शाम जो कीर्तन थींदो आहे जेॾी महिल त माताऊं भेनरियूं, हे 250 संगत वेठी हूंदी आहे, पर असां धुनी लॻायूं त बिल्कुलु ईअं चुप ॾिसूं त पोइ थोरो होठनि में आवाज़। वरी जंहिं महिल असां माइक रखी छॾियूं, राधे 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 राधे, माइक खणूं, वरी चुप। एॾी चतुर चपल चालाक संगत आहे, छा चइजे? माइक में आवाज़ ईंदी त चवंदा ई कोन। चओ हरे राम। हाणे श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव। हा, हाणे तव्हां चओ था न माइक में कोरस वारा चवंदा त कोई न चवंदो। हा, इहे ई चवनि वेठा, यानी ड्यूटीअ ते रखियो अथव तव्हां माइक वारनि खे। हरे राम। संत ॿुधाईंदा आहिनि, हिकिड़ी सिंधी अम्मा हुई, भोले बाबा खे ॾाढो मञींदी। अखियुनि जी दीद घटिजी वियसि, रोशनी घटिजी वियसि, परेशान थी। घर में धन जी ॾाढी कमी, निर्धनता, धीअ खे काई संतान बि न। वीचारी भॻवान शिव खे प्रार्थना कंदी, शिव भॻवान राज़ी थी विया ऐं दर्शन ॾिनऊं। बोलो गौरी शंकर भॻवान की। सिंधी मां चवां थो, मूंखे पतो न आहे भाई, लॻे थो सिंधी अम्मा हूंदी। हा, संतनि जेको प्रसंग ॿुधायो आहे, हिकिड़ी अम्मा। हा, त भोले बाबा दर्शन ॾिनो, मुस्कुराए चवण लॻा, हा अम्मा, ॿुधाए छा खपई तोखे, लेकिन यादि रखजां, वरदान हिकु ॾींदुमांइ, हिकु ई वरदान घुरणो अथई। तूं वॾी थी वई आहीं, हाणे तपस्या बि नथी करे सघें, तुंहिंजे जल पुष्प ते ई मां राज़ी थी वियो आहियां। तूं ॾींहुं राति बसि चवंदी रहंदी आहीं, हर हर महादेव, हर हर महादेव। मां रही न सघियुमि, तोखे दर्शन ॾिनो। गदगद थी वई दर्शन करे, हाणे चक्कर में पइजी वई। हा, चओ न अम्मा। चई, बाबा, हिकु त हिकु वरदान था चओ त सोचण ॾींदव? भोले बाबा खे थी चए, कुझु सोचण ॾींदव? खिली वेठा शिव भॻवान, हा हा मां सोच। अच्छा, जेसि ताईं सोचींदी तेसि ताईं शिव भॻवान जो दर्शन बि थींदो। हाणे सोचे थी, भाई, धन ॾाढो ज़रूरी आहे, उन जे बिना सुख न आहे। वरी सोचे थी, अखियुनि सां ॾिसी न सघंदमि त तॾहिं बि आनंद न आहे, शरीर रोगी आहे। वरी सोचे थी पई, अॻिते धीअ खे कोई संतान न आहे, उनजे लाइ बि त कुझु चवणु खपे, उहो ज़रूरी आहे। शयूं त टई ज़रूरियूं आहिनि, लेकिन हिकु वरदान थो चए भॻवान। अरे अम्मा, जल्दी घुर। हा बाबा, ॿुधो, हाणे ध्यानु ॾियो, हिकु ई वरदान चए थो, हिकु ई घुरंदीमांव, ॿ बि कोन घुरंदीमांव। चओ हरे राम। चईसि, भोले बाबा, मूंखे एतिरो सो वरदान ॾियो, पंहिंजी नातीअ खे सोन जे झूले में झुलंदो मां रोज़ ॾिसां, सालनि जा साल ॾिसंदी रहां, गदगद थियां, ख़ुशि थियां, पंहिंजे नातीअ खे सोन जे झूले में रोज़ मां झूलंदो ॾिसंदी रहां। यानी अखियूं बि घुरी वरितई। सोन जो झूलो हूंदो त पोइ पैसो हूंदो, तॾहिं त सोन जो झूलो ठहंदो, ईअं थोरी न ठही वेंदो। यानी एॾो धन घुरी वरितई की सोन जे झूले में झूले। वरी नाती बि घुरी वरितई। चओ हरे राम। भोले बाबा खिली वेठा, चई, शुक्र आहे, टे ई लॻाया अथई। تنهنجو وس هلي ها ته 10 15 وردان ان ۾ جوڙي ڇڏي ها. تٿاستو، ڀڳوان به وردان ڏئي هلي آ. چئو هري ڪرشن. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. ته ٻڌيء جي ڪشلتا آهي، ڏاڍي سٺي ڳالهه آ، ويچار شڪتي آ، پر ڪڏهن ڪنهن جي اهت ۾ نه لڳي. هميشه اسان ڪنهن جي ڀلي جي لاء ئي سوچون، ها نه؟ هي ته ڀولي بابا آهن، ٺيڪ آ، اننت ڀنڊار آهن، ڪائي ڳالهه ناهي، هتي صحيح آ، ليڪن اسان جي وويڪ ويچار جي دوارا ڪنهن جي سيوا ٿئي، ڪنهن جي ڀلائي ٿئي. چئو هري رام هري ڪرشن شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. اچو توهان کي نئون ڀڄن هڪڙو ٻڌايون ساڌ سنگت جي. هي ڀڄن راڌا رانيء جو، ڇو جو راڌا رانيء جي ڪرپا سان ئي شام سندر جي ڪرپا ٿيندي آ. برهم ويورت پراڻ ۾ ڏاڍي مهما لکيل آ شري راڌا رانيء جي. لکيل آ راڌا رانيء جي جيڪي ڀڳتي نٿا ڪن، انهن جي آشرواد نٿا وٺن، ڪڏهن سڪ سان راڌي راڌي به نٿا چون پيا، اوهو ان کي ورنداون جي مٽي به سويڪار نه ڪندي آ. چئو جئي شري ڪرشن. ته ڪليگ ۾ ڪئي نندڪ سنتن جي ويش ۾ گهمن ٿا، ساوڌان رهجو. ته هي ڏاڍو پيارو ڀڄن اچو. راڌا ور ڪرشن چندر ڪي جي. ها بابا انسٽرومينٽ صحيح رکجو نه پڇلا هڪ ٻه ڀڄن ڳاريا آهن يوٽيوب مون ڊليٽ ڪيا آهن آواز ڏاڍي اچي وئي آهي ان ۾ ها هو به بڙيا مڌرتا سان ڌيري ڌيري گهنٽي ۽ جهانجهه ها نه هڪ ٻه ڀڄن ڊليٽ ڪرايو آهي ڏاڍو پيارو ڀڄن اهو وري ڳائينداسين. هري رام ديجو برساني ڪو واس لاڊلي شري راڌي. ديوي نيها سارسوت جي ڪا بڙا پيار سي گايا ڀجن. هو ديجو برساني ڪو واس. ديجو برساني ڪو واس لاڊلي شري راڌي. جو برساني ڪو واس لاڊلي شري راڌي. شري راڌي جپو شام راڌي. شري راڌي جپو شام راڌي. شام راڌي جيو شام راڌي. شام راڌي جيو شام راڌي. آندي جو برساني ڪو واس لاڊلي شري راڌي. جو برساني ڪو واس لاڊلي شري راڌي. او نت نت تيرا نام ڪمائي. نت نت تيرا نام ڪمائي. نج هردي تيري چرن بسائي. نج هردي تيري چرن بسائي. ميري نين درس ڪي پياس. ميري نين درس ڪي پياس لاڊلي شري راڌي. ديو برساني ڪو واس لاڊلي شري راڌي. هري بول. شري راڌي. पाप सब आप मिटाओ। पाप ताप सब आप मिटाओ। भोग लगाओ तुरंत ही पाओ। भोग लगाओ तुरंत ही पाओ। लाई दाल भात और छाछ, लाई दाल भात और छाछ, लाडली श्री राधे। जो बरसाने को बास लाडली श्री राधे। श्री राधे जयो श्याम राधे। श्री राधे जय श्याम राधे। आह श्याम राधे जयो श्याम राधे। श्याम राधे जय श्याम राधे। लीजो बरसाने को वास लाडली श्री राधे। जो बरसाने को बास लाडली श्री राधे। श्री राधे। अभय करो तुम मुझको श्री जी। अभय करो तुम मुझको श्री जी। एक भरोसा तुझ पे हो जी। एक भरोसा तुझ पे हो। हाँ अभय करो तुम मुझको श्री जी। एक भरोसा तुझ पे हो जी। दे दो आनंद सदा उल्लास, दे दो आनंद सदा उल्लास, लाडली श्री राधे। जो बरसाने को वास लाडली श्री राधे। आहा श्याम राधे जयो श्याम राधे। श्याम राधे जय श्याम राधे। ओ श्री राधे जयो श्याम राधे। हाँ श्री राधे जय श्याम राधे। मोदी जो बरसाने को वास लाडली श्री राधे। जो बरसाने को वास लाडली श्री राधे। आदि जो बरसाने को वास लाडली श्री राधे। जो बरसाने को वास लाडली श्री राधे। बोलो राधा वर कृष्ण चंद्र की जय। हरे राम हरे कृष्ण। चवनि था राधा रानी जो जॾहिं कन्हैया पार नथा पाए सघनि त ॿियो केरु पाए सघंदो? हा श्याम सुंदर नित पीछे डोले, ॾींहुं राति हुन जे पोयां घुमंदा रहंदा आहिनि त हू न पार पावे। राधा चालीसा में पढ़ो कीअं केॾी स्तुति लिखियल आहे, बढ़िया वेदन स्तुति ॻाई आहे। ब्रह्म वैवर्त पुराण, स्कंद पुराण, पदम पुराण में शिव भगवान राधा रानी जी स्तुति ॻाए गोपीजन जो इहो महामंत्र ॿुधायो आहे, ओम गोपीजन वल्लभ चरणान शरणम प्रपद्ये। छो जो गोपिन जी अधिष्ठात्र देवी परम सखी राधा रानी आहे। अष्ट सखी ललिता विशाखा आदि उन्हनि जी परम भगवती सखी सहचरी। चओ जय श्री कृष्ण। हिन भॼन में भाई मां अंतरा बदिले छॾिया थी मां, हो थोरा कठिन शब्द आहे न ब्रिजवास जा, त इन करे ताकी असांजी संगत सरलता सां हे भॼन श्रवण करे। هري رام شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. سورت گجرات سان ڪٿا ڪئي سي ڀاڳوت ڪٿا ته اتي روز گرنٿ پڙهندا آهن سنت ايڪناٿ آدي جيڪي مهاتما مهاپرش وڏا ٿيا آهن انهن جي واڻيء ۾ انهن پنهنجي ستسنگ ۾ ڏاڍي پياري هڪڙي ڳالهه ٻڌائي پرسنگ ٻڌايو ڪي ويوهار اسان جو سچ هجي. هن سچ ڳالهائڻ ضروري آ ته اهڙي طرح سان سچ تي هلڻ ته انهي کان به ضروري آ. ڪوئي چئي اسان ڀئيا ڪوڙ نه ڳالهائيندا آهيون، ها اسان ته شراب پيئندا آهيون ته ڇا سچو ٿي ويو؟ ڪم ته ڪوڙ ٿو ڪري نه. ڀائي ڪم ته غلط ٿو ڪرين. ها اسان ته نان ويج کائيندا آهيون. هتيا ته ڪرين ٿو. سچ ڳالهاء تنهنجي مهرباني. ڪوڙ ڳالهائڻ جو پاپ نه لڳندو پر جيڪي هتيا ٿي ان جو حساب ته ڏيڻو پوندو. چئو جئي شري ڪرشن. يعني پاپ ڪري به اسان ڏيکاريندا آهيون ڪي اسان ڪيڏا مهان آهيون، اسان سچا ماڻهو آهيون، ڪوڙ نه ڳالهائيندا آهيون. هري رام. ته ان سندرڀ ۾ هڪڙي جيڪي انهن گهٽنا ٻڌائي. ڏاڍي پياري گهٽنا. هي سنتن جي سري مک مون اچارت اٿو. ڌيان ڏجو. هڪڙو دڪاندار هو ۽ هڪڙو غريب کير وارو هيو. ٻنهي جي لين دين هلندي هئي. کير وارو روز ان کي هڪ ڪلو کير ڏئي ويندو هو. ۽ جيڪو گهر ۾ سامان لڳندو اهو کير وارو ان کان وٺندو هو. هڪ ڏينهن جي ڳالهه آ، دڪاندار جي من ۾ آيو، کير ته بڙيا ٿو ڏي. ٻيا ماڻهو ڏاڍو ملاوٽ ڪندا آهن. هن جو کير شڌ آ، ٻه مت ناهن. ليڪن ائين ته ناهي تور ۾ جئه گوپال ڪندو هجي. توري ته ڏسانس. ڪراني جي دڪان تراجو ته پئي. جيئن توريائين ساڌ سنگت جي ته هڪ ليٽر مون ڏيڍ سئو گرام گهٽ نڪتو. آگ ببولو ٿي ويو سيٺ جي. وڃي پيو ويچارو سائيڪل تي بيهار بيهار هيڏي آ واپس آ گهٽ وڌ ڳالهائينس شرم اٿئي ڪوڙا ماڻهو ڪپٽي پاکنڊي هي ڏس تنهنجو کير گهڻو نڪتو آ مان تو تي اکيون بند ڪري ڀروسو ڪيو هان تون غريب ماڻهو آن کير سٺو ٿو ڏي انهي ڪري آئون تون تون دوکو ڏئي ڇڏيو مون کي هيئن تون روز بي ايماني ٿو ڪرين پيو مون سان گڏ چئو هري رام. ڪمال آ، ڏسڻ ۾ ته ڏاڍو سيڌو سادو لڳندو آ، اندر ئي اندر ڪپٽ ڀريل اٿئي، جيل ۾ وجهائي ڇڏيندومانء. ويچارو ٿر ٿر ڪانپڻ لڳو، مائي باپ، نه نه، مان ائين ڪڏهن نه ڪندو آهيان، توهان سان ته ڇڏيو ڪنهن سان به نه ڪندو آهيان. ته هي وزن ڪيئن گهٽ نڪتو؟ چيائين، مون کي ڪهڙي خبر، جيڪو مان توهان کان سامان روز وٺي ويندو آهيان، انهي سان ئي مان توهان کي کير توري ڪري ڏيندو آهيان. جيڪو توهان کان کنڊ وٺي ويم، سامان وٺي ويم، تيل وٺي ويم، اهو تيل هڪ طرف رکي، کير رکي مان توهان کي توري ڏنو. سيٺ چپ ٿي ويو، ڇو جو سيٺ ان سان روز بي ايماني ڪندو هو. سمجهو ٿا؟ نه ٿا سمجهو؟ ڀائي سيٺ ان کي سامان ڏيندو، سيٺ گهٽ ڏيندو هو. هو چوندو سيٺ کان هڪ ڪلو ورتو آهي سامان، هڪ ڪلو توري ٿو ڏيانس پيو. ان کي ڪهڙي خبر ته سالن کان سيٺ مون سان بي ايماني ٿو ڪري. هري رام. ڇو جو جيئن ئي اسان ويوهار ۾ ايندا آهيون نه ۽ ڪوئي لالچ ايندي آ ته پوء اسان ڪوڙ جو ويوهار ڪندا آهيون. اوڏي مهل ساوڌان نه رهندا آهيون. ان ڪري ساوڌان رهو ڀائي. ويوهار اسان جو ڏاڍو سٺو هجي. هڪدم سچ هجي. چئو جئي شري ڪرشن. هري ڪرشن. بلاسپور ڪاڪا ڀڳوان داس آريه اسان وٽ ڪٿا ڪندا ها دڪان تي ايندا ها. ته مان پڇيومان، ڪاڪا توهان جو ايڏي ڳالهه ٿا چئو، توهان ڪيئن ويوهار هلندا آهيو؟ چيائين، مان صاف چوندو آهيان، خريدي مين نهين بتائون گا. اري سيٺ جي خريدي بتائو، نهين بتائون گا، ميري بيچني ڪا دام 80 روپيا هي، ۽ مين 40 مين لايا يا 60 مين. چئو جئي شري ڪرشن. اگر مين آپ ڪو بتائون گا ڪي مين 60 مين لايا هون، آپ بولو گي 65 مين دو. ميري ڀي تو خرچي هين، ليڪن يه ڀي هي ڪي مين آپ سي غلط نهين ڪمائون گا. چئو جئي شري ڪرشن. ياد رکجو سچ ڪيول هڪ بار ڳالهائڻو پوندو ۽ ڪوڙ کي هزار سهارا ڏيڻا پوندا آهن. هڪ ڪوڙ ڳالهايو ته پڪ اهي ان جو سپليمينٽري ڪوڙ ٻيو توهان کي ڳالهائڻو ئي پوندو. تڏهن هڪ ڪوڙ وڃي ٻئي کي سنڀاليندو، وري ٽئين کي چوٿون سنڀاليندو ۽ آخريء ۾ ريتيء جي ديوار آ، ڪيتري دير ٽڪندي، ڌم سان اچي ڪري پوندي. ۽ سچ ته اڊگ آ، هڪ بار چئو ختم ڳالهه. هڪ بار چوڻ ڪافي آ. هري رام. ڪوڙا بي ايمان ماڻهو به سچي جي قدر ڪندا آهن. ڪوڙي ماڻهوء کي به سچي ماڻهوء جي ئي ضرورت هوندي آ. چئو جئي شري ڪرشن. هري رام. ڪورون جي ايتري ڏينهن سڀا هلي، يڌ هلي ڇا جي ڪري؟ ڪي ان جي چارو طرف دروناچاريه، ڀيشم پتامه، ڪرپاچاريه، ودر مهاراج جهڙا ماڻهو ويٺا. نه ته ته ڌوست ٿي وڃن ها. تڏهن ڏاڍو ڪويء سندر ڀڄن لکيو هڪڙو. مت ڪر تون اڀيمان ري بندي جھوٺي تيري شان ري مت ڪر تون اڀيمان مت ڪر تون اڀيمان ري بندي جھوٺي تيري شان ري مت ڪر تون اڀيمان تيري جيسي لاکون آئي لاکون اس ماٽي ني کائي تيري جيسي لاکون آئي لاکون اس ماٽي ني کائي رها نه نام نشان او بندي مت ڪر تو اڀيمان مت ڪر تو اڀيمان ري بندي جھوٺي تيري شان ري مت ڪر تون اڀيمان. مايا ڪا انڌڪار نرالا باهر اجلا ڀيتر ڪالا. مايا ڪا انڌڪار نرالا باهر اجلا ڀيتر ڪالا. اس ڪو تو پهچان ري بندي مت ڪر تو اڀي مان ري مت ڪر تو اڀيمان. شيام راڌي شيام راڌي شيام ميري شيام راڌي شيام او راڌي شيام هي ميري شيام ميري شيام. تيري پاس هي هيري موتي ميري من مندر ۾ جوتي. تيري پاس هي هيري موتي ميري من مندر ۾ جوتي. ڪون هوا ڌنوان ري بندي. جھوٺي تيري شان ري مت ڪر تو اڀيمان. هو مت ڪر تو اڀيمان ري بندي جھوٺي تيري شان ري مت ڪر تو اڀيمان. मत कर तू अभिमान रे बंदे, झूठी तेरी शान रे, मत कर तू अभिमान, मत कर तू अभिमान, मत कर तू अभिमान। बोलो राधा वर घन श्याम की। हरे राम। श्री कृष्ण गोविंद हरे હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ श्री વાસુદેવ। कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। गोपाल दामोदर દીન દયાલ દુઃખ ભંજન પૂਰਨ કિરપા। गोपाल दामोदर દીન દયાલ દુઃખ ભંજન પૂਰਨ કિરપા। जय श्री कृष्ण, जय श्री कृष्ण। सात संगत जी, पावन पवित्र भॻवान जी भक्ति में असां वेठा आहियूं। हिन खां पवित्र समय, हिन खां पवित्र वातावरण टिन्हिनि लोकनि में भाई भक्तीअ जे अलावा, सत्संग जे अलावा ॿियो किथे न मिलंदो आहे। चओ हरे राम। हा न, अॼु जी चालू भाषा में चऊं त माहौल भाई, हा न, चवंदा आहियूं न माहौल बढ़िया आहे ॾाढो। त अहिड़ो माहौल जेको आहे उहो भॻवान जे भक्तीअ जे अलावा, सत्संग कथा कीर्तन जे अलावा ॿियो किथे बि न ठही सघंदो भाई। चओ हरे राम। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ। कॾहिं कॾहिं साउंड खोलण जी ज़रूरत हूंदी आहे भाई, पर अॼु कोन्हेव, हा न, थोरो घटि कयो, आवाज़ गूंजे थो। श्री कृष्ण गोविंद હરે મુરારી, હે નાથ નારાયણ। आवाज़ अचे थी भाई साफ़ सम्झ में? हा, चओ जय श्री कृष्ण। जय श्री। पोइ तो वारा बि चओ भाई। हा, त ॾाढो असां हिन महिल जे समय में वेठा आहियूं भक्तीअ जे वातावरण में, हीअ प्रभुअ जी ॾाढी वॾी कृपा आहे। सभिनीनि जे नसीब में न हूंदी आहे भाई नित्य भक्ति, नित्य सत्संग, रोज़ इहो वातावरण मिलणु। चओ हरे राम हरे कृष्ण। पर तॾहिं बि हिन शइ जो कॾहिं अहंकार न कजो भाई, अभिमान न कजो। भक्तीअ जो बि कॾहिं अहंकार न कजे। अहंकार त कहिड़ी शइ जो बि न कजे, पर भक्तीअ जो बि न कजे भाई। कई ॼणा भक्ति कंदा आहिनि पर हुनजो अहंकार बि गॾु रखंदा आहिनि, सेवा कंदा आहिनि पर अहंकार गॾु रखंदा आहिनि, शुभ कर्म कंदा आहिनि पर अहंकार गॾु रखंदा आहिनि। त इन शइ जो अहंकार कॾहिं न हुजे, बसि प्रभुअ जी कृपा महसूसु कजे। चओ राम। ॾिसो वॾनि वॾनि अहंकार कयो आहे, उन्हनि मां कोई न बचियो आहे, कोई बि न बचियो आहे भाई, सभु हलंदा विया आहिनि। ऐं न कोई बचंदो जेको अहंकार कंदो। हिकु बार हिकिड़ा संत कथा पिया कनि, त कथा में ईअं ई हलियो भाई, इहो ई विषय हलियो की कोई बि न रहंदो। जे गांव में कथा पिया कनि, गांव वारा बि ध्यान सां कथा पिया ॿुधनि, चयूं भाई कोई नहीं रहेगा इस गांव में भी, जितने लोग हैं कोई भी नहीं रहेगा। सब रोण लगा बेचारा। चओ हरे राम। सब रोण लगा। संतन सोचो भाई मृत्यु खां भउ थींदो हूंदो तॾहिं रोअनि था। हिकिड़ो मंगलूराम खिले पियो। संतन सॾु कयो भाई हेॾे आ, छो भाई सभु वीचारा रोअनि था मृत्यु जे लाइ ॿुधी करे, तूं खिले थो छाजे लाइ? छा ॻाल्हि थी वई? चई मां हिन गांव जो आहियां ई न। चओ हरे राम। भेणा हिन गांव जो कोन्हे, पर तुंहिंजो नंबर न ईंदो छा? तुंहिंजी ॿारी न ईंदी छा भाई? तूं बि त वेंदे न। त असां भुलिजी वेंदा आहियूं, तॾहिं त अहंकार कंदा आहियूं। चओ हरे राम। تڏهن اهنڪار ڪندا آهيون ڇو جو اسان اهو اشارو ڀلجي ويندا آهيون. چئو رام، هري رام، هري ڪرشن. هڪڙي ڏاڍي سندر ڪٿا اسان توهان کي ٻڌايون ساڌ سنگت جي ڌيان سان شرون ڪجو ڀائي. ڏاڍي سندر ڪٿا سنتن ٻڌائي سنت اندريش جي مهاراج. ڀڳوان باڪي بهاري ڀڳوان ڪرشن جا ڏاڍا هڪڙا پاون ڀڳت ٿيا آهن جن جو نالو هيو ڪالي خان. اهي جاتيء ۾ مسلمان هيا ۽ ڀڳوان ڪرشن جا ڀڳت ٿيا آهن. ڪيئن ڀڳت بڻجا ته اهي ڌن ڪمائڻ جي لاء ڀڳوان جي مندر ۾ ٻهاري پائينداس. اهي ڌن تي روز انهن کي پئسا ملندا ڀائي صاف صفائي ڪري وڃجو. ته مندر ۾ ٻهاري پائيندا روز شام جو انهن کي پئسا ملندا هيا. ان دنچريا ۾ ان سيوا ڪندي ڪندي آخر ٻهاري پائيندا ها ته ڪئي بار ڀڳوان سان نظر ملي ويندي، ڪئي بار ڀڳوان جا درشن ٿي ويندا. اهي درشن ڪندي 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 ڀڳت بڻجي ويا. ڀڳتي ڀيتر اچي وئي. ڪيول درشن ڪندي ڪندي ڀڳوان جو. ٻوهاري پائيندا ۽ پريم ٿي ويو ڀڳوان سان ته انهن جا گهر وارا جيڪي هيا ڌرم پتني به جيڪي هئي اهو ڏاڍو غصو ڪندي ڪروڌ ڪندي ڪي توهان پنهنجي خدا کي ڇڏي ڪري ۽ هندوء جي ڀڳوان کي ٿا پوڄو ته ڏاڍو سمجهائيندا ڪي هي ڇا هندوء جو ڀڳوان هندوء جو ڀڳوان ٿي چئي اهو ته سڀنين جا ڀڳوان آهن ها. ته سڀنين جا ڀڳوان آهن ۽ مون کي ته انهن سان پريم ٿي ويو آهي. تون بار بار ائين نه چئو پر هو گهر واري ڏاڍو انهن کي چوندي، ڏاڍو چوندي. ڪافي سال گذري ويا انهن کي ڪوئي سنتان نه ٿي ته پوء گهر واري ان کي غصي غصي ۾ ائين به چوندي اڇا پوء جنهن ڀڳوان جي ڀڳتي ٿو ڪرين ان ڀڳوان کان گهٽ ۾ گهٽ سنتان ته گهر ڪي توکي اولاد ٿئي، ڪوئي پٽ اچي. ڇو نه ٿو گهرين؟ گهر نه، روز چوندي، روز چوندي. هڪ ڏينهن آخر هو ڀڳت آيا، ڀڳوان جي سامهون هٿ جوڙي بيٺا، چيائون، پرڀو! مون کي ڪوئي ٻار جي اکشا ڪونهي، سنتان جي اکشا ڪونهي، پر مان روز ٻڌي ٻڌي پريشان ٿي ويو آهيان. ۽ منهنجي گهر واري ڀروسو نه ٿي ڪري ڀڳتيء تي. پرڀو! تنهنجي منهنجي پريم جي هن رشتي کي سويڪار نه ٿي ڪري. ديا ڪر ڀڳوان! هي وينتي اٿئي، مان ٻار نه ٿو گهران توکان. توکان سنتان جي اکشا مان نه ٿو ڪيان. پرڀو، جنهن ۾ منهنجي ڀلائي آ، تون ڪرپا ڪر. گهٽ ۾ گهٽ ان جو منهن بند ٿئي. هو مون کي ڪجهه به نه چئي. ڀڳتيء ۾ وگهن نه اچي. هيء پرارٿنا ڪئي ڀڳوان کي ۽ انهن کي سندر ٻالڪ ڄايو. چئو هري رام. سندر ٻالڪ گهر ۾ آيو ته ڀئيا گهر واري خوش ٿي وئي. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گهر واري انهن جي ڏاڍو خوش ٿي وئي، ڏاڍو گدگد. ۽ ڀڳت به ڏاڍو خوش ٿيا. ڪنهن پڇيو ڀائي توهان ڏاڍو پرسن آهيو؟ ته انهن جواب ڏنو، چي ٻار جي خوشيء ۾ پرسن نه آهيان. ٻار ڄايو آهي ان جي لاء خوش نه آهيان ڀائي، ته پوء ڇا جي لاء خوشيون ٿا منايو؟ ڇا جي لاء گيت ٿا ڳايو؟ ڇا جي لاء نچو ٿا؟ چيو، هاڻي گهٽ ۾ گهٽ هوء ڀڳتيء تي شڪ ته نه ڪندي ڪي جنهن پرڀوء جي ڀڳتي ٿو ڪري ان توکي ڇا ڏنو آهي؟ ڀڳوان ڌنيواد، ڌنيواد پرڀو. هاڻي گهٽ ۾ گهٽ هوء روز روز چلائيندي ته ڪونه، مون کي چين سان ڀڳتي ته ڪرڻ ڏيندي، روز مندر ته اچڻ ڏيندي. ان تي پرسن ٿيا. ۽ واقعي اهو جيڪو گهٽ وڌ ڳالهائيندي اهو بند ٿي ويو. هاڻي 8 سال گذريا، ٻالڪ اٺين سالي جو ٿيو. هيترا ڏينهن سڀ بڙيا سک ۾ رهيا، پر سڀ دن هوت نه ايڪ سمان. اهو ٻالڪ يمنا جيء جي ڪناري کيڏي پيو ته هڪڙي نانگ ان کي ڏنگ هنيو. ٻالڪ جي حالت خراب، زهر ڦهلجي ويو شرير ۾. ماتا تاڻي خبر پهتي، ماتا ڊڪندي آئي ته اري ٻار جي حالت خراب آ. پتي ڪاٿي آ ڳولڻ لڳي ته ڪنهن ٻڌايو چيائين اري هو مندر ۾ ٻوهاري ٿو پاوئي ڀائي. اتي ڪيرتن ٿو هلي سنت آيا آهن اتي ويٺو اٿئي. اتي ڀڳتي ٿو ڪري. پنهنجي ٻار کي گود ۾ کڻي هوء ماتا ڊڪ پائي مندر جي ٻاهر پهتي. پنهنجي پتي کي سڏ ڪيائين. آواز ڏنائين. پتي به ٻاهر آيو. حالت ڏٺئين ٻار جي حالت ڏاڍي خراب آ. چوڻ لڳي اري حڪيم ويد کي گهرايو جلدي. ويد جي آيا انهن نبض ڏٺي ته انهن جواب ڏنو چيو ڀائي ٻالڪ ته بچيو ڪونهي پراڻ نڪري ويا آهن. هي ته گذاري ويو. ۽ پتا سم. ماتا روئڻ لڳي. ان وري اهو واڻي ۾، ڪروڌ ۾، غصي ۾، هو به دکي هئي ته هن چيو، هاڻي پنهنجي ڀڳوان کي سڏ ڪيو نه، جنهن جي ڀڳتي ڪندا آهيو، ها، جنهن جي لاء توهان ايڏو جيون پورو ڳاري ڇڏيو آهي، ٻوهاري پائي پائي، ڀڳتي ڪري ڪري، نام جپي، ڪرشن ڪرشن ڪري، هاڻي ان ڀڳوان کي سڏ ڪيو نه. چئو نه ڀائي، پنهنجي ڀڳتن جي رڪشا ڇو نه ٿو ڪري؟ اڄ ڀڳت روئڻ لڳا ڪالهه کان. وري ڪنهن پڇيو، بابا توهان روئو ٿا؟ ته وري انهن جواب ڏنو، پٽ جي ويوڳ ۾ نٿو روئان. چئو هري رام. ڇا جواب ڏنو؟ ڌيان سان ٻڌجو ڀائي. چون ٿا پٽ جي ويوڳ ۾ نٿو روئان. پٽ ته ٺيڪ آ ڀڳوان جو هڪڙو اپهار هيو ڀڳوان واپس وتو ڪوئي ڳالهه ناهي. مان ته ان لاء ٿو روئان هن جي مرتيو ٿي وئي آ هاڻي جيون ڀر مون کي ڀڳتي ۾ اڙچڻ آڻيندي. جيون ڀر روڪيندي، منع ڪندي مندر نه وڃ ڀڳوان وٽ سيوا نه ڪر ان جي لاء ٿو روئان. آيا ڀڳوان جي سامهون چوڻ لڳا پرڀو ڪرپا ڪر. انهن ڪجهه پنگتيون لکيون پنهنجي واڻي ۾. آخري پنگتي ۾ چيو ڀڳوان ڌيان سان ٻڌو. ڀڳوان کي ڇا ٿا چون؟ چون ٿا تون ڇا هندوئن جو ڀڳوان آن؟ چئو هري رام. اگر تون هندوء جو ڀڳوان آن ته منهنجي نه ٻڌجان. پر اگر تنهنجو نالو واقعي جگن ناٿ آ، پوري جڳت جو تون ناٿ آن، سڀنين جو مالڪ آن ته منهنجي ٻار جي رڪشا ڪجان. چئو هري رام. اگر هندوء جو ڪيول ڀڳوان آ ته منهنجي نه ٻڌجان پرڀو، مان توکي وينتي ٿو ڪيان. اهي انهن پنهنجي پنگتين ۾ لکيو. پر اگر تون جگن ناٿ آن، منهنجو به ناٿ تون آن، منهنجو سوامي، منهنجو پرڀو، منهنجو خدا به تون آن ته تون منهنجي ٻار جي رڪشا ڪجان. نه ڪيول ڀڳت ايترو چيو، ٻار جي آواز نڪتي، ٻار اٿي ويهي رهيو. چئو هري رام. اٿي بيهي رهيو. سڀ حيران ٿي ويا. اري اتان جا جيڪي پوڄاري هيا، جيڪي پوڄا ارچن ڀڳتي ڪندا، انهن کي به وشواس نه ٿيو، انهن کي به ڀروسو نه آيو، ڇو جو انهن جي ڀيتر اهو پريم نه هيو. ۽ جيستاڻي پريم نه ايندو آهي ته ڀروسو ڪيئن ٿيندو ڀائي؟ پوء چمتڪار به ماڻهو سمجهندا ڀائي نه نه هي ته هٿ جي صفائي هوندي، هي ته ڪوئي نه ڪوئي هن ۾ هوندو ڀائي رهسيه، ڇو جو ڀيتر پريم نه آهي. سڀ حيران ٿي ويا ۽ ڀڳت ڪالي خان اهي روئڻ لڳا، زار زار روئڻ لڳا ۽ پنهنجي گهر واري کي چوڻ لڳا، ڏس ڀائي، انهي ڀڳوان کي تون ڏوراپا ڏيندي هئينء، انهي ڀڳوان کي تون گهٽ وڌ ڳالهائيندي هئينء، اڄ انهي پرڀو تنهنجي ٻار جي رڪشا ڪئي آهي. ماتا جي گود ۾ ٻار کي ڏنو. چئو هري رام. ۽ پوء ته جيون ڀر انهن ڀڳتي ڪئي، جيون ڀر ڀڳتي ڪئي. سڀ سڌ ٻڌ ڀلجي ويا ۽ پرڀوء جو ڪيرتن ڪندا هيا. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. توهان به ڪيرتن ڪيو ڀائي ملي ڪري ڇو جو رام نام هي باقي سڀ بيڪار هي بس پرڀوء جي ڀڳتي پرڀوء جو نام هي سچو خزانو آ ڀائي. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. بولو شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. هي ناٿ نارائڻ واسوديو هي ناٿ نارائڻ واسوديو. هي ناٿ نارائڻ واسوديو هي ناٿ نارائڻ واسوديو. ها هي ناٿ نارائڻ واسوديو هي ناٿ نارائڻ واسوديو. هي ناٿ نارائڻ واسوديو هي ناٿ نارائڻ واسوديو. ها شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. चंद्र भगवान की शांति। फिरत फिरत प्रभु आया, परिया तो शरणाय। नानक की प्रभु बेनती, अपनी भगति ला। हरि ओम। भूर भुव स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ओम शांति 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 ओम। बोलो श्री जगदम्बे मैया की जय। धर्म की अधर्म का, प्राणियों में विश्व का, हर हर महादेव। जो बोले सो तरे, जगत गुरु श्री चंद्र हरे। જય શ્રી કૃષ્ણ. સાત સંગત જી, વિશેષ સૂચના, ધ્યાન દઈ કરે શ્રવણ કરનાર ભાઈ, 2 ડિસેમ્બર ॾींहुं શનિવાર શામ જો 5 બજે ખાં 7 બજે તાણી तोरवा गुरुद्वारा साहिब, महिला गुरुद्वारा, तिन में सत्संग कीर्तन जो आयोजन आहे। सात संगत जी, शाम जो 5 खां 7 बजे ताणी ज़रूरु ज़रूरु लाभ वठिजो। ऐं 3 दिसंबर रविवार जे ॾींहुं शाम जो 6 बजे खां 8 बजे ताणी नर्मदे मंदिर, नर्मदा नगर में, बिलासपुर में सत्संग कीर्तन जो आयोजन अथव आडवाणी परिवार जे तरफ़ां, विजय आडवाणी। सो विनती स्वीकार कजो साथ संगत जी, ज़रूरु ज़रूरु लाभ वठिजो। वरी बि तव्हांखे व्हाट्सएप जे द्वारा सूचना मिलंदी भाई। ऐं 6 दिसंबर शाम जो 7 बजे खां 9 बजे ताणी असांजा संतोष भैया, नाडे भैया तव्हांखे विनती करे रहिया आहिनि। होटानी परिवार, न्याणी जी शादी आहे, प्रभु कारज रास कनि, आशीर्वाद ॾियो भाई। 6 दिसंबर 7 बजे खां 9 बजे ताणी संत कंवर राम धर्मशाला में सत्संग कीर्तन वरी भोजन, ज़रूरु ज़रूरु स्वीकार कजो। बोलो वृंदावन बिहारी लाल की जय। न्याणी निमाणी भलो भागमाणी। ન્યાણી નિમાણી ભલો ભાગમાણી। एको सारो बई कुल तारी। કોઈ તારો ગઈ કુલ તારી। ओ न्याणी निमाणी, न्याणी निमाणी। ન્યાણી નિમાણી, ન્યાણી નિમાણી। ओ विंगो वार तुंहिंजो कॾहिं की न थींदो। વિંગો વાર तुंहिंजो कॾहिं की न थींदो। ततो वाव तो ते कॾहिं की न लॻंदो। ततो वाह तोखे कॾहिं की न लॻंदो। ओ घोरा घोरींदे सस ओ सदोरी। घोरा घोरींदे सस ओ सदोरी। ओ न्याणी निमाणी, न्याणी निमाणी। ન્યાણી નિમાણી, ન્યાણી નિમાણી। न्याणी निमाणी भवानी माता की जय।